Ben avait xodé maznu de l'ovan, slav qutabiyet xoştevi, qutabiyen pola dazde, edve videoda, hem de bahse vanakani, u babatekini keyin, elbende peynce, eviş bahse lezzatiya karlekane. Hadi pişkoyki dast bekeyin, aya kakiriyara karleke çiye, çünkü me gelek jüren karleka deyabin, hendeki şu an karleka gelek bilezin, hendeki şu an gelek behe dide. Jölere, kimyager, Geçen de ku kalegin kimyayı belazatiyen jek cüda rol eden bu numune. Eğer hem deki numune var bilgiyim. Karleka aslında mesela hep aslında behe bu nahavayı behedi de ta uksandın anku heydi jengid bitin. En bilin aslında jengid bit bas. Ev jengi bin aslında ihtimala heyva bit ihtimala psala bitin. Yani kağıtta eve karleka hediye. Anku heyva aşı anku ya xave. Bas eğer em kaleka misan ku et gaza sürüştü de ya ekiş gazin sürüştü ya kış madde hidrokarboniye e plaz diye tasutun ekser diye tasutun madem plaz ot tasutun ki ot avcure kaleke ka plaz biz ona şu lezzat ya kaleka kimyayı ya geride buçtu ek rauta bevze ku kaleke lo divdçit Ya düve van guhurinin biser her yerdeki jimadin karlikaranda deyedin. Yan emşen bejin lezzat ya kaleka kimyaya geri deb duçtava. Bu numune em pütür valla ya eki jimara ve keftin karlikir ya. Yani o karlikir vakti ve kevin. U ya düveş karigeriya van ve keftanın kaya. Av ve keftin de bine egerinde ku berhem peyda bit yan. Nabine eger ku berhem peyda bitin. Me persiyara değil peyda çuna ben de hayi bişti merem jibirduza ve keftin içi. Çünkü ve keftin gelek a gerenge hatta bzanin ki aya karla gideri det yan ne. U far'i ba'd bijit ligur ve birduza bahsi birduza ve keftin bişti du merç. Evin PTV dinabara gerdin kaleki yanda ya çalak bit de berem inana cüren kaleki cüren kimyayı yenü anku mercen ve keftna kariger çene. Hem de bersiz var hadi persiyora da yine böyle. Bir rıza ve keftini çiye. İşte bu hende daku karlek dinabara du madda robdat bu numuna gemjini madde A yu madde B. Betiviye tenuken van vek bi Kevin. Jo çi gerd bin, çi gerdile bin, çi ayumin devi tenuken van her duka vek bi Kevin. Hani ve keftin haber anda çi bitin. Jo evan ve keftin anda daimen karlek peyda bitti. Bitti. Ey bi. Ya ba hatta ku ve keftin ya kariger bit. Betiviye mesela gerdik bi Kevin. Petiviye hatta ve keftin ya kariger bit yani berhem peyda bitin. Petiviye gerdin van her duk mada ve kevin. Jölere da hemi cariş bizane ev ve keftin nabite eger kumada berhem bitin. Ne berhem ha bit hemi cari nabite eger. Lere da me de du merçabin mercin ve keftin kariger çine. Helpersiyora duel peyda çuna pışkoye ki bişti ev hukar çine. Ku peşbiniya karle kediken ce encame pekeftina gerdi da. Yani hatta ev gerdi, ev madde ve kevin beren peyda bit medu merci diye bin. Bu zane. Av merci ne? Ya iki devet uza peyti vite da bitin. Yani uza teyrohan deyip getin ku ev gerdi ve kevin beren peyda bit. Bas evaj bas niye? Ya duyej devet arastevan ye guncayi bitin. Yani ve keftan ve keftina kariger bit baş ve kevin. Ş encami ve keftina kariger. O vi araste guncayi guşet van. Devet hengi. Hengi de mademe berhemedin. Bes eger atı vize terine ki roza petivine bit. O araste şey guncayi ne bit. Bzana ef mada berhemnaydın. Bu numune. Lera. Eger en bijin. H2. Ku. Cl2. İhtimalı hey. Bite 2HCl. İhtimal hay bitef H2QCl2. Yere kuan bijin ihtimala bitef eve yani karlik rina davit. Bas lera modiniye payda bi ki gava modiniye payda bi ki avta karlik rida. Jo lera kengi di eve beremet kengi eve.
Kengi kalik rinadat. Eğer uza PTV te dana biten, an arsa gunjoy ne biten. Bas eğer hatu ve kaftnavan ve kaftna kariger bi, yani uza teheran debket ku ve avgerde boj vek kevin, u arsa van işe gunjoy biten gib zana madem adı berhem edin. Ş anjame ve kaftnet kariger, madem berhem tetin. Gede bahs gani ka ve kaftna kariger, an koya kara u ve kaftna ne kara, çiye. Mera du jure ve kaftna ete gelit alaba. Ve kaftna kariger anku ya kara ya faal ya aktif ya çalak. O ve kafta ne kariger ya ne kara ya ne çalak. Cüdayı çiye nabaravan her dukada. Ve kaftna kariger bzane he av ve kaftna kud bite eger eridana karlige. Bu çünkü gerdin ve kafti uza u arastivani gunca. Yani uza petiviyat eda tirandit getin ku ve kevin u arastivani şey Güncaya. Bu zan heve keftina kara ya çalak berhem berhem dedin. Kağıta madem berhem berhem at madekini berhem at kağıta kalika rüday. Bez ve keftina ne kari ger ya ne karay ev ve keftina ya ne karaya. Yani nabite eger ridana karlike bu çünkü ihtimala hay gerdin ve kefti yan uzat heri nekiriye Vuzo pedevi niye? Yani iş arastıvan yegunca niye? Lera bu mesle nemune etey. Ve mesle üyene etey. Lera da eva ve keftina kariger yani karlik riday. Eva ve keftina ne kariger ki o da kalik rina da. Eva ve keftina ne kariger lera iş kalik rina da. Eğer mesela madde tuhet karlikiri ve keftina arastı yegunca و باشید وی کفتی مادینی بره ماتی ای تو بی ای تو سکی ای بی ای بی هی مادینی بره ماتی که تا مادم مادینی بره مات که تا وی کفتنا کاریگره اگر وی کفتنا کاریگر بی و زو یا پیتی وی های آرسه شیگون جاییه او دو مرجوت من که بحث دکیری هر دو کتی دو های باشه بس اکی اگر ها تو ماده ای کار لگل ماده که مثل دو ماده مثل تو ای بی ای بی کو ای بی اگر ها تو بود گردن وان ش انجام وی کفتنا کاریگر ماده نی بره میدن بس اگر مثل این ماده بره ها بیف ای بی ای بی که اوتا کالی کری نداره یعنی که اوتا وی کفتنا نکاریگره لیرا وزه تیری نکریه اید وی کفتش وی کفتنا که یعنی بجن آراستیوانی گنجایه بس وزه تیری نکریه که وقت لیره کالیک رینا دادن لیره سه که گرد باش وگنه کفتینه که وقت آرستیانی برفنیه احتمال وزش تیره پای بس آرستیانی برفنیه لیره شه ای بی ای بی یعنی چما دینی برم نادن که وقت چما دینی برم نادن که وقت اوش وکفتنه که کاریگره چونکه وکفتنه نا کاریگر نابیت اگر ریدانه کارلیگی سه که من لیره تیبینی اگه های بجید اگر و کفتنا نابرا گردان دا یا لاواز بید و کفتنا آن یا لاواز بید بونو منا کی ایره گردن و کفتی دیوه گرنف و بیکو بینا گورینه ناتی نگورین هر بی اف ماده ای بی هر یا بیه تو ای بی که اتا چما دینی برم نادنه مجھا گره تو و کفتنا آن یا لاواز بید یعنی او مادل کو کاله که بین اگر ها تو ویکفتان ویکفت نکال لاواز بید هنگی بزان او گردین ویکفتی دیفه گرنه و بیکو بهنه گورین آنکو بیکو برهم برهم بهتن بیکو مادل نی برهم بهتن ام دیندک پرسیار برگیرین پرسیاری تویزاری نه پرسیار دویل پیدا چونا بندهش پرسیار چاریل پیدا چونا بنده یا ایکید بجید بو هنده کو ویکفتن یا چالاک بید یا کارا بید پیتویه دوی جوری بید تنه خدا نوزه که توا بید نخیر وزه بس نیه خدا نوزه که تمام او آرسه گنجا بید بله به تنه خدا آرسه گنجا بید نخیر اف هر دو که بس نیه ندوید بیگ و بن هر دو ربازا کارلی که بید نخیر که آتا برسوا بی برسوا درسته بسیارا چاره بشته اگر وی کفتن دناو برا گردان یا لاواز بید که ما بحث کرد گرده چلین
ده آرسته گنجای دا به نخیر آرسته وای نگنجای دی نخیر بر هفن بو کالی که نخیر پاش و ده زفرن بی کالی که یعنی بی کو بی نگورین یعنی بی کو کالی که بگن یا تا برسوا دی برسوا راسته ما عندك بسیار دیه تای بونمون اگر هم بجین اف کالی که روینادت ها گرگر دا کلوره ابگر دا نایتروژین بکوید رینا داد نف کالگه مادم رینا دا که عادت به جیان وزا پید وینیه یانیش آراسه گنجاینه بنده اف کالگه رینا داد پیوارونا داد اف دو اگره دا. اف دو اگره نینه یان وزا پید وینیه یان آراسه گنجاینه باشه پسیارت بنداد بجید بو چی هندک وی کفتن ده کارانه افو ده کارا نابن اون کاریگر نابن او ناب نگری ریدان کالک هر او اگر بیانی کم بحث کری بو چی هندک وی کفتن کاریگرن او بنه اگری ریدان کالک هنگی بزانه یان وزا پیت وی یعنی افو هر دو کته وزا پیت وی آی او آراسش یه گنجای دیره ما بحث لیکر واضحه؟ اوه برسوا وان پسیارابی او دیش پسیارا پینجه پیدا چونا پشکایی که بیش دویرون بگه کالک رینا داد تندک جاران دا خو هگه وزا وکفتی زیده تر بید جوزا چرا کنه چونکه ما گوتی وزا بس نیه بوریدانا کالک وزا بس نیه چونکه ما گوتی پیتویه آراسه شی گنجای بید حتی او کالک رو دلت بهنده پیتویه او هر دوک مرچا بین ایتون که ما بحث دکیری حتی کارلیکا کیمیایی رو بدهد واضحه؟ دی بحثی وزا چالا کرنه که کایا وزا چالا کرنه چیه؟ و دی بحثی وزا چالا کرنه بو کارلیکا پیشیه که این و وزا چالا کرنه بو کارلیکا پاشیه وزا چالا کرنه بزانه هیمای ای ایه ای. باشه؟ ای ای پناسوی ادوجید او کمترین برا جوزا پیتوی بو گوهرین کارلیکران بو آلاز چالا کری یان کمترین وزا پیتوی بو چالا کرنا کارلیک هر دوک پیناسن لوید هر دوک ابزانی باشه آن امشون بجین کمترین وزا پیتوی بو ویکفتنا کاریگر وج امدلیره وینه که چیکن اف وینه نابرا وزه او روتا کارلگه روتا کارلگه ام دجین آراسه کارلگه مس کارلگه پیشی کارلگه که گرمی داره آن کارلگه که گرمی میشه اگه هم ویور گرین اول مادین کارلگ بن اگر هم ویور گرین اول مادین بر هم بن باشه اوش همه جاره بزال همیا بلندتره بشنه آلوز چالاکیری هم ده بحث کن که آلوز چالاکیری چیه آلوز چالاکیری هم ده بحث کن که آلوز چالاکیری چیه اوه هنی جدایت نبرا آلوز چالاکیری او وزا مادت کالا کرید بجن ای ای باشه ای ای وزا چالا کرنه او جدایت نابر آلوز چالا کری او وزا برهم بجن ای ای فتح باشه ای ای فتح لیره اگه مثلا که نرابطا کار لگی چطور دزانی کار لگه تا پیشی گرمی داره او یا پاشی گرمی مجا اون برو باشی لسه که هنی امشین گلک شکلا بزانی ده بود تهمیاش بجین بس جایل سر وی ونی چه ها ده زانی لسه که اوزا ماده کارلیک اوزا ماده کارلیک چنده اوزا ماده بره اوزا ماده کارلیک چنده اگه مسته که این اوزا صفره برهم بونمونه بازده کی اوزا ماستره اوزا برهمه که او تا کارلیکا پیشیه گرمی چیه؟ گرمی میشه
Çünkü eğer hatu uzo ber hemen basar bir uzo karlı ka deltajdı çıtı derkevi deltajdı mucab derkevi. Mel bende çare bahsle eğer. Ya da karlı ka bir şey gelmemiş. Magu denguş her gava karlı ka bir şey gelmemiş bit ki o tabzana karlı ka paşiye gelmiçiye gelmi der. Çünkü medaltoy şey. Daltoya çiye cüdayat naber avuza madde karlı ki uza madde berhem. Gemsa kendi ere. Eve. Uza berhem ve şu uza karlı ki. Cüdayat naber uza berhem o karlı ki bizne daltoya çi. Oşa. Daltoya çi. Lira. Egen bu karlı ki peşi var bir girin. Daltoya çi peşi. Uza berhem. Kim uza karlı ki. Berhem çende. Bozdaya. Korlek çanda sıfıra. Kavta deltaya çöp işi der kef mucab bozda. Kavta germimize. Egenen beri vajibim de solup bozda. Yani solup bozda. Kavta engil biteçi germi der. Sakat varız meydan. Hemme cari bzane. Hemme cari vuzo aluzi çalak kiril. Mastaral vuzo berhema. Vuzo madit korlek. Yani bzane. Aluzi çalak kiril. Eğer kolik ama germi mecbide ki bir kolik. Hem cari aluze çalakiri ve mazantaral berheme. Başa. Çünkü aluze çalakiri bu onunla biste. Berhem çende bozdaya. Berhem iş hem cari mazantaral kolik. Başa. Eba. Dibicin. Sıfır. Hem cari avlazı çalak giri. Master al buza berhem o. Buza. Karlika. Başa. Eğer kolek ya germi der bit beru vaşi. Hem cari avlus her master al xara. Aluze çalakiri. Hangi master al berem? Çünkü eğer kaliko germi der bit afu uza kaliko mazantır al uza berem hadi. Di bahs lagi ne vehiş tam dini munaş serva baba da halke. Vazha? Amşin bizim hani dalto ece şey oza gidiş şımar bikin. Karlika peşiye. Apo delta h. Amşin çi bejin bejin cüdahiyat nabara i ay ve i fathin. Eve i ay. Veş i ay fathin. Bu karlika peşiye. Bejin i ay kem yaz. Ay fathin. Eve yasa ibzana. Ya delta h o peşine anku ya peşiye. On ya rasta ana. Hem cari. Uza çala kerne bu karlika peşiye. Kem uza çala kerne bu karlika peşiye. Yani i ay kem i ay. Fatah. Başa. Delta H başı ne? Beru başı. Dibici. İ ay fatah kim? İ ay. İ ay çiye? Mugut uzat çala kirtne bu karlika peşiye. İ ay fatah uzat çala kirtne bu karlika başiye. Me elbende çare ege bir rango betefem. Ma delta h vişi vazeş hecmuar ken delta h çap eşiye. Ma bu teçe uza berhem. Kim? Uza madde. Karlik. Ya paşi beru vajı. Ma gute uza karlik. Kim uza madde. Berhem. واضحة؟ ام دي اينين عندك تابيني دي وارجلين بزانة جدائي دنابرا وزين چالا كرنا هر دو كالكين پیشينة و پاشينة اكسانة بگورينة نفاروكا گرمية جدائي دنابرا وزا چالا كرنا كالكا پیشية و یا پاشية اكسانة چپ نفاروكا
germiye anku navaroka germiya kalek anku delta hiç. Baya delta hiç bu her dulaya de vaku xumin teve belip arası germi derdi psal bit o arası germiş de mucabit. Halere. Eve germiymiş derkef mucab bazda germi der iş salab baz. Yani baya o vakiye ki hem carib zanan delta hiç o peşiye. O paşi hemen baya bas nişanat cüda eğer germi der bir psal be eğer germiymiş bi اب موجبه يعني بزانه اگر تا دلتا ايچو كارلي كا بيشي زاني يا پاشش ده زاني بيكو تو حل كي بونمون اگر دلتا ايچو كارلي كا بيشي در كف موجب پازده بي تو حل كي بزانه دلتا ايچو پاشي چنده هر پازده بس چه بسال باشه ما هندك تبين يدي تك همین جاری بزانه دکش کن نابنده به تیوی به وزیه هیه انکو گرمی مجاری بزانه باشه او به کات نابنده وزه لی درد پارید انکو وزیه دید اگر وزه دا که او تا گرمی دید که او تا گرمی دره پرسیارا هندک پرسیارا ده حلکه طبعا اوش پرسیاری تو بیزاریه نه وزا چالا کرنه چیه وزا به تیوی بو پیک اینانا آلزه چالا کری بله وزا پیتویا گوهرینا کالی کریا و برامات که نخیر گری طلبا بزانه اوه وزا چالا کرنه ای ای وزا چالا کرنه وزا پیتویا کو کالی کریا بکتا آلوز چالا کری ای کالی کریا دیکتا آلوز چالا کری اگر وزا پیتویا هبی تو آرسه گنجا بید اونگی آلوز چالا کری بیتا برم اگر وکفتن یا نکاری گر بیدیگر زفرنه و دی کالی کری بکتا که آتا شیار بی وزا چالا کرنه وزا گوهرینا کالی کریانی بو برمات یا کالی کریا بو چیه همه جاره بو ای بو ایره اوه چیه آلوز چارا کریا و جو هنگی احتمال کالی رو بدد برم پیدا بید مادینی پیدا بید هنگی احتمال گر چلی بین گر با جاب زفرن بیکو کالی رو بدد اه یاده بخلت اوزا پیتی بیا گوهرینا کالی کریا بو برمات یا نخیر گرمی یا کالی کریا نخیر گرمی و کاله که جدای نبرا وزا چالا کرنا کاله که پیشی و باشیه وزا سربسته نخیر یاد برسا درست برسا ایه برسیارا دوی بشته که جعوان بحث گوهرین آوازید کد یا رودت لدمه پیدا بونا بنده دنی او لدمه تکشکاندنا بنده ملی را بحث کر تکشکاندنا بنده به دیو بوزه یعنی گرمید مجید به کاتنا بنده وزیده داد که آتا گرمی داد یعنی گرمی داره که آتا تکش کاندنا بنده گرمی میشه او پی کاتنا بنده گرمی داره و درسته هر دو گرمی هر دو جوان گرمی دارن نخیر تکش کاندنا بنده گرمی داره او پی کاتنا بنده گرمی میشه نخیر برو باش هر دو گرمی میشه نخیر که آتا برسا درست برسا با ایه پرسی ها را سه بجید داکو تنوکن گازان کارلی که بکن پیتویه خستی آن یا اکسان بید خستی چه علاقت پیونیه همان اوزه بید نخیر اوزه آن یا جدا بید نخیر یعنی پیتویه شرط رئیسی پیتویه او گرد چلی بین وک بکن فرسیارا چاره اوشی و ویزواریه بشته بکیم درین برا اوزه پیتوی بو گوهرین کارلی کری یا بو آلوزه چارا کری یه مادت کارلی بونمونه گرم اما ده کارلیگ بید اوش آلو زمین جاری خرا زور دره اوش ماده برهم بید گیم درین برا وزا پیدوی بگورینا کارلیگه را با آلوز چالا گیری اوه کارلیگات که تا آلوز چالا گیری بجنه چه؟ وزا چالا گیرنه ای ای باشه؟ اوه ای ای انکو وزا چالا گیرنه یعنی چه؟ یعنی ای نکات بحث آلوزه چالاکی که آلوزه چالاکی او بیک وزال همیان زوردتر کدین که آلوزه چالاکی چیه باشه آلوزه چالاکی آلوزه چالاکی پناسه بکاته و گواسنه گوش و کفتناکا کاریگر
pek det u demek tek şkanına ben edinere u pek adına ben detni da demin. Lera aluzi çalakiri zurtin muzahi. Bunun ne gerek ve madde karlık bit. Ve madde berheme. Avaş aluzi. Nükelere uzaki zurtire ya karlıka kat ev karlıka germider. Eğer germider iş biste ki alus hem ya zurtire bu zaman. Pekatay ve guas ne? Bu pekatay ve guas ne? Çünkü ihtimal hay karlık robot da berhem peyda bit. İhtimal hay au alus çala kili helak o diğer tüy baş ve zor bana da madde karlık kili pek bete. Hani karlık rinada. Yani cüder nabara bu zaman de kalıker o alıcı çalak idi biz neçe iyi. Bu numuna eve kalıker nabara du bir ar en uya bir ar tu de beremet ku tu en Saki modern kalekiri bir ar en u bir ar en u başa lera ve du geldi bir ar en u gel bir ar en u ve dvi kefne vanya kori ger bidin. Xti aluzi çala kili pek der. Lera aluzi çala kili pek kotey ve guas ne? Saki. Du band j. Bu numune saki. Dve karlik edo. Kolik onu kama bahsle kili. Ev karlik ebi. Başa dve karlik edo. Du band j biar en dışken u bandaka biar biar pek der. Biar en ev biar ene. Bi ar en ev bende. Evet bi ar en. Evet ev bende çile bit. Bişket. U bende ka bi ar bi ar pek bit. El berhem de çüpek etin. Bi ar tu bi ar tu çe bi ar tu. Bi ar bi ar. Hani ikiş bende bi ar bi ar. Başa. De pek et. Keriyara tekşkanına biyar en Petvi bu zeka zure yani tekşkanına bende magudu çiye Germimiş Yani petvi bu zeya germimiş Deme ve keftina kari ger da avad nabara du gerdin biyar en Yani du gerdin biyar en nabara and ev Bende de çileten deşket ev bende de çileten deşket çen benden du bende Ede deme ki kurta Parçayın du bendin biar en yen şkandi. He biar en eve yen şkandi. Ev bende. U parçayın bendin biar biar rudet. Ku pekotey ve gosne. Daimen pekotey ve gosne aluze çola kiriye. Çünkü her duk halat ihtimalay berem peyda bit berem peyda nebitin. Hücalere. Bu tab şive ki vallah hayat ki dürüst kiren. Eğer karlik rüydet. Eğer karlik rüydet. Evet diyecek gibi. Evet diyecek gibi. Diyecek gibi. Çünkü bu tab ben de bir ar. En bir ar endişeli diyecek. Ben de konuyu beremeyim. Evet germiçe. Germider. Pekatına bende germiçe germider. Saki, ne çi bera metin? Ava ava diye bitti. Çi dedi bitti bir ar tu. Ava ava jbine çi dine tu en. Kağıt hengi kalik rida. Bas eğer ha tu. Uza peti vi ne bit. U arası gunjoy ne bit. Hengi. Handiler araşket eva. Hengi. He bir ar en u de peket eva. Bir ar. En u. Evaş. Bir ar en u. Hengi kalik. Runadet. Berhende aluze çalakiri
Em şimdi jine PKT ve guasne. Başa PKT ve guasne. Çünkü ihtimal hayi magote aluzi çalakiri şerni hem cari bita berem. İhtimal hayi berem peydana bitin. Yiger de paş vazavran, paş vazavran de madde kalakiri bekir. Başa. Eve üyeneyi karlıke. Başa eve üyeneyi karlıke. Eve deta nasim aluzi çorakiri. Çünkü ma gote ihtimalay. Eğer te bende şkestin. Eve de pekin, eve de pekin de beren payda bit. Eğer te roşkest eve modern kalikiri de pekit eve kağıt hangi kalik rinat bende bijine pekate ve gosne. Ubzanaş aluzi çorakir bilindirin xalj ki xalj kemiyoyu uzi nişandad. Eli xarab bilindir hemen jari kevita qimmi bilindayı. Cemiyi vakti hem çeyt geyin. Bizan avut kavita xarab bilantiri ol. Kavita seril hem ya bilantiri. Bizan ekser bizan avaluzi. Çala giriye. Başa. Bir siyara yazdil. Ba pedaçuna bende büştü avaluzi çala giriye. Kavita ber ren maya vize bedreje yarab da karlige. Ber sif. Dışı yaron giriye da. Ku gorina vize. Diger rab da karlige. Rondikat man pasi yuvena kir. Avaluzi çala giriye diyar bitkeri dar. Ku bitki. Ango qimmi. Qimmi açı, qimmi ya, cembi ango bitka, cembi ango lutka, cembi vizari, siyor vat, yavi vizari. Bir siyor haftel peyda çuna bende dışı eron kiriye da, ku guhrina vuzi diger rabut da kale ki ron diket, aluzi çara kiri diyar bit kere da, cem, cepe dumayı, raste dumayı, ne khair, bin ya, gu bitka, cembi ya it yavita, qimmi ango lutka. Başa? Bir siyor asil, peyda çuna başkaya ki bişli peyvendi nabara vuzi kale ki, vuzi aluzi çara kiri, ron diket. Am chain EA bu ya fetha very geç marken EA eksana uza aluze çara kiri kim uza karlik başa EA fetha Aviş. Vıza. Aluze. Çalakiri. Gem. Çe. Vıza. Ber. Megu tengu. Vıza. Aluze. Çalakiri. Hem mücare. Mazın terel. Vıza. Korlik. Vıza. Ber. Madem. Vıza. Aluze. Çalakiri. Masır bir tuza karlıku. Masır bir tuza berhemi kağıt abzana hemi cari bahayı iyi u iyi fethi hemi cari bahayın mucabın. Eğer sağlı bir imzana xalada. No bitin tu iyi fethi hep sağlı bir jumarge. Zana ta xalada giri. Çünkü eğer evet de bit. Ama masır hemi cari ve sıfır bit. Kağıt edip de çan iyi edip de de. Eğer hatu evet de bit. Evet 5 bit. Diye de hekim yüze pinç. Kavata hemen cöreyim ucabın. Çünkü hemen cöreyim eva master andıvana. Valla ha. Berhem de ne bitin. Çı cara bayi i e yu i e fe ha sal bit. Valla ha. Zanaş her çant. Sak geri talaba. Her çant i e. Gelire bir de çekim. Bitir bu tavada bit. Duvena. Şimdi sıfır. Sıfır. Bist. Çel. Şest. Hafte. Eğer üyene ki şeyken. Sıfır. Bist. Çel. Ava iyi ay. Ava şi iyi ay. Çünkü nabara uza berhem. Bu aluzu. Mugutu cüdayı nabara uza aluzu berhem o iyi ay. Ava şi aluz. Bu. Afu karlik bu burun.
Avec Karlik. Avec EA. Lera EA derkevitin çöl. İra derkevit hafte. Lera bzana herçen EA ya zor bit. Yani Karlik ya hediye. İra zidi bita aluzu di bita bera. Kötü eğer EA bu hakiye bicik bit. Karlik plastere. Eğer EA bu hakiye mazın bit. Karlik hedi. Der yani her çend bu hay EA. Ye zor bit. Zana karlik. Yo hediye. Di bahsle kendi yaşlı biter. Dışarak. Vadaha. Siyara yazdı Ömer Cepeti ve habit kupikini alı dışarı kiri iş tanıken kalı kiriyan. Ma bahsi veşker. Ben hendek tebini lerehtev tebini gele girengen. Çünkü gele cöre vizariye. Siyara lerehtin eve. Avant tebini ya deme ptv pe habitin. Evet avant tebini ya. Bızani. Ya eki bızani her du kalikin peşi u paşi behman aluzi çara kerda dar baz dibin. U au benda da aluzi çara kiri. Çara kerda de kalika peşi dadış ket. Deviya du bara pek be de aluzi çara kiri kalika paşi. Yani hem de bızani kalika peşi ye. Hedva aluzi da dar baz bit bite. Berhem. Kalika paşiş hem cari hed ve aluzay da de darbaz bitef karlik. Hani kalika peşiye uya paşiyet ek aluzay çalakiri ra darbaz. Böyle. Aluzay çalakiri temeneki zur kurdiyay. Dve demek yem da benden ve dikevine berkeri ra dekşkandine u payda bune. Çünkü ihtimala ben leneşkandin. U ihtimala kadişu dubara pek bedem. Hani amirevi kurda. Yan de madde berhem payda bit. Yan madde beren peyda mıydı kalekiri de bekene ve ni kalek rinadı. Aluze çalakiri range beheta gorin bu beren hatya. Yan kalekiri ya bekdin de ve. Hani ihtimal hayi beren pek bet ihtimal kalekiri pek bene ve. Hani kalek rinadı. Şart niye hemen cöyle mevute aluze çalakiri bebite madde beren. Ben de aluze çalakiri taybetim kalekiri ya beren hatya. Yani av bendet aluzi çara kiri. Yani kiri dayınab madin karlı kiri. U madin berem hati. Bu numune. Her av numune nukeme bahsle kiri. He. Bu numune eğer hatu magu tengu. Eğer bendet bi ar en şkest. Ev bi ar en şkest. Berem de peyda bitin. Yutay bete bilere. Berem de berem etin. Eğer hatu tera. Ev bende şkest. Ev de pekete vengi kalik rinadın. Ben de alıcı çalakiri, taybetin be madden kalakiri, u madden berhem hat. Pes yara şaşı. Kiş vana diğer tekrar kalika blaster tuğunci, rebaza xodan uzaka çalakira kim, an rebaza xodan uzaka çalakira mazın belgiye bu ve pes yara xobina. Magutete, her çant EA ya zor bit, karlik ya hediye. Eğer EA ya kim bit karlik ya blaz. Başa hızlan eğer karlik eğer EA ya zor bit hangi hızlan karlik ya hediye eğer EA ya kim bitin karlik ya blaz. Berse vay rebazı xodan uzak çoğla kırna kim. Tekrar kalik ya blaze. Hey uzat çala ki neger ya kim bit kalik ya blaze. Çünkü jmara pıtır ya ve keftina nişin libizi uzat çala ki ne darbaz bebin. Ma daimen Arab tavuzi ma yan kalik a peşi. Yani kalik germi der an kalik germi meca. Cuma gutat eğer kalik a peşi germi der bit ya paşi germi meca. Bu beru vajı şarasta. Bazane اگر کالک ما کالک کا گرمی مش بید همه جاری بزانه ای ای مسترال ای ای فتح دیدین ای ای همه جاری مسترال ای ای فتح او هاوکی شام او کالک ما اولی چه گری اگر
Gir em lêre bûte çi gene ver. Eva uza. Eva modde karlik. Eva modde bera. Evaş. Agudi çi hem cari al xarab lentri aluza. Aluza çara kiri. Evaş rauta karlik. Ege amin umuna kodiyo çeygen. Eve uze. Eve şara otokarlı ki. Ege am evi var girin uza. Karlık. Eveş uza. Berhe. Eveş olos. Olos mu gütül hem yan zürdüre. Ve karlık alus eve ber. Lera. Eğer bir jine. Sıfır. De. Bist. Si. Çel. Eğer eş lira. Sıfır. De. 20 30 40 yine 60 ve karlıke da eğer sakin karlık o peşi uza karlık çanda sıfıra karlık sıfıra yo berem çanda siye uza ki zürtere berem ya da karlıke germiçiye yerimiş. Ya da karlık o peşiye ya peşiye germi müze. Karlık o peşiye biter çedi biter germi der. Mücelere eğer af am hem mücele dup karlık o peşiye hecmar bige. Rauta karlık o karlık o germi şase bige. Heye ve iye ya. Evet ya. Yayfet. Kim master'a? EA master'a an yayfet ha? Kolega gelmiş de. Hem cari EA mazantırel yayfet. Başa. Ya benim onu ver gireyim. Uza kolega çan da düşünün çile. Berhem düşünün de. Kim master'a kolega? Ya da kolega gelmiş ya? Gelmi der. Hani kolega peşiye گر می داره یا پاشید بیتا چه گریمش دو ده حسابا کالکا پیشی گی کالکا پیشی گر می دار اوه چیه؟ اوه ایه ایه جدای نبر آلو زو برم چیه؟ یه فتح کی مستره؟ ایه ای مستران یه فتح؟ ایه ای فتح مسترال ایه ایه کش کالکه دا؟ کالکا گر می دار Ya da zana kaleka germiş. Yay masral yay fethe. Kaleka germi der. Yay fethe masral. Yay. U magut taş hem jaret. Kaleka germiş da. Uza. Aluze çala kiri. Masral. Uza madde karlik. Uza madde berhem. Uz kaleka germiş da ki masra. Berhem. Masral. کارلیکا اگر کالیکا ما کالیکا رو گرمی در بید همه جاری وزا آروز آروز چالا کری اگر گرمی در بید وزا کارلیک مازنتر الوزا برن باشه مره تبینی وزا آروز چالا کری جوزا برمات یا وزا کالیکا رازید در همه جاری آروز مصر البر هم و آلوس مصر الکالی کری همه جاره که بیتا قیمه که بیتا کوبیت که چمیایی همه جاره هم یا زورتره بر هنده چجار نابیتن ای ای و ای فتح سالب درک کرن
بزانا باري ام تشين عندك نمونو حال كان عندك بسيرة حال كان بزانا اي اي اگر هات وزا كار ليكا عندك او تبيني تعاون اگر تديت وزا كار ليكا صفرة زانا اي اي اك زانا بوزا آلوزه چالا کری بو چونکی ما دیره بحثه یاسو هکی کر یاسو یا بزا چالا کرنه ام چطف دجمار گنیه لیره هی اگر وزا کارلیک را صفر بیتن هی ای ای وزا آلوزی چالاکی همجار ده اکسان بین باشه زانش ما گوت همجاره افردو که با هیوی موجبه همجاره با هیویش موجبه افرش به همان شوهره ایگر چون که همجاره وزا آلوز ماستر الوزا برمه وزا ماده کارلیکا نک پسیارا حلکین بجیت آلوزه چالا کری هر دم ده تا گورین بو برامات یا نخیر مگوتی مرشنی هم جاره برام پیدا بیدن رنگ به تا گورین بو برامات یا کالی کری یا پیکتین تا بله هر دم کالی کری یا پیکتینی نخیر هر دم بی تعلم مخی کاتا برسا درست برسا بیه وزا چالا کرنه بسیار دوید بجیت جدایات نابرا چیه وزا چالا کرنه ای ای جدایات نابر آلوزی چالا کری و کالی کری یا بله هی آلوز گیم وزا کالی باشه اول درسته کالی کری و برامات یا نخیر دلتا ایچ یعنی وزا جدایات نابر کالی کری و برامات یا اونجا کالی که پیشی مای و پاشیه براماتی بینوانی نخیر نه چجوا نخیر که برسا درست برسا پرسیارا سه پیدا چونا بندید بشتی چا و سالوزی چالا کری و وزا کالی کری و برمدی ها برارد کهی جهر دو وزن کالی کری و برمدی ها ماستره؟ بله جوزا جهر دو وزن کالی کری و برمدی ها کیم تره نخیر جوزا کالی کری ها کیم تره و جوزا برمدی ها ماستره نخیر شهر دو که مازن تره اوش جوزا کالی کری ها مازن تره و جوزا برمدی ها کیم تره بید نخیر که ها برسوا درست مگوتی برسوا بی برسوا درستن پرسیارا چاره بشن ناوه وزا پیتی وی چیه بو بلن کرنا کاری کری یا بولوز چارا کری او وزا ماده کاری کتا آلوز چارا کری ای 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 چیه وزا چارا کرنه بند آلوز چارا کری تایبتم چیه مگو ده کاری کری یا برم ماده احتمالا برم پیک بین احتمالا ماده این کاری کری پیک بینم پرسیارا ششه اوشی ویزیاره بشته چرو دت آلوز چارا کری بند پیک دن بندش کن هندک بند پیک دن هندک دش کن هندراویک پیک دت نخید هندك بند بيجدن هندك بند شليتن دشكين بحث ليكر معنى مناج بتاعينا دي بحثي بيردو زال فينا غردا كين چونكي ما بحثي كاليكا كير دفت غرد شلي بند ويك كوين حتى كاليك ردد نجا بيردو زال فينا غردان چد بجي دقيوه بشتي كولا ذاتيا غردان او زال فينا وان بلند بونا بلا غرمي بلند بن او زيدا بونا لذاتيت بيتا غري زور بونا ويك كفتنا كوجمارا كاليكان زیادت بید یعنی چند پلا گرمی زور بید دائما لذات یا لوینا تنوکا دی زور بید هر چند لذات یا لوینا تنوکا زور بید و کفتن زور بیدن چ اگر زور بنا و کفتن ها جمارا کالی کانده چه کد چلیه ده زیده بید آنکو زیده دکر ام دی اینین هندک پرسیار را حل کن سر وان بابتا بس پرسیار حسابی دی اینین ای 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 فت هجمار کن دلتای چه و دلتای چه فتح و آلوز چاراکی اوان شتا هم دی اینین وان پرسیار حسابی دا اشی کار کنیم اما پرسیار نمونه های های بجید نهرین شوی دا خویانی وزی بکه بسی ویوینه های اوی خاره نیشان بو کالیکران و برمات یاندانی و دلتا ایچ و ای ای و ای فتح و پاشی بای هر ایک جوانش هجمار بکن ما تیبینید بوتا گوتی که های اکیلان که ویده کره همه جاره دشه باسته بینه شه باین همیان هجمار که چون که احتمال بوده ویزوالی بینه بید بشته بون باین دلتا ایچه وی ای وی فتح هجمار بکن بین اوه پرسیار حل کن بریم یا ساید خوب کار بینین ام ده اینین جه وزا دیار کن همه جاره اوات که ویتا گو پید که
ما قلت شي اولوزه اولوزه چراکی اوت کی تر اخی چاپه وزا ماده کار لگه اومدین کار لگرینه اوت کی تر اخی راسته چه برهمه لیره بریم چین حلگین وزا کالک آزور تره اونیا برمی کالک چندن کالک وزا کالک صفر وزا برهما بینجه کی زور تره برهم که تا کالک پیشی گرمی چه گرمی میشه یا پاشی گرمی داره دین ام دلتا ایچه و ای ای و ای فتح مارکی جدایات نوبرا و زماده کارلیک و آلوز چاراگیری مگو دیوه چیه؟ اوه ای ای جدایات نوبرا و زماده برهم و آلوز چاراگیری ای فتح جدایات نوبرا ماده برهم و ماده کارلیک چیه؟ دلتا ایچه تو زمزون هیکلوان که بیتا کهره ام دی این هجمار کن هیکلوان ایکم جور دلتا ایچه هجمار بکن دلتا ایچه کالیکا پیشیه یا کالیکا پیشیه همه جاره دی بیشی وزا بر هم که موزا ماده کارلیک وزا بر هم چنده پینجه کارلک چنده؟ صفره که تو دلتا پیشی در کبید موجب پینج به هنده مگوده کارلک پیشی گرمی چه گرمی میشه دلتا ایچا کارلک پاشی کارلک پاشی برو واجم نجنی موزا کارلک که موزا برم کارلک چند از صفره گیم برم پینجه که اتا دلتایش در کفت سال پینجه بنده ما گوته همه جوری دلتایش و پیشی پاشیه همان جماره بس نشانه جدانه و موجبه و در کفت سال که ما دلتایش و پیشی پاشی اجمار گیرن دی این ای ای و ای ای فتح اجمار گیرن ای ای اکسانه ای وزا آلوز آلوز چالا کری کم وزا کارلیک آلوز چنده؟ خرا زور داری همه جاری هشته وزا برم چنده؟ صفره که آتا یهش در کوی چند؟ موجب هشته کیلو جول پر مول وش کیلو جول پر مول وش هماشه بنده ما گوته ده اگر وزا کالک صفر بید همه جاره ای ای و وزا آلو زندی ایکن هشته ای ای شنده هشته ای ای فتح ای ای فتح اید بجی وزا آلو ز چالا کری کم وزا بره وزا آلوز چالاکری چنده؟ هشته کم وزا برم چنده؟ پنجه اکسانه چند؟ اکسانه سی کیلو جول پر مول نه چه گود نوکه؟ مگو تید کارلیکا گرمی مجدا ای ای همجاره مسترال ای ای فتح ای ای چنده؟ هشتی ای فتح چنده سیه تو تیب کالیکا پیشی حسیب که همه جاری شاید کالیکا پیشی ها گرمی مجه باشه اوه برسه و اوه پرسیاری و گلی طلب و بزانه تو چه دلتوی چه پشی و زکی دیشش مار بکی بونمونه زکی دلتوی چه پیشیه نشه بجی ای ای کم ای فتح ای چنده؟ هشته ای فتح چنده سیه
ایک سانا چان موجا پینچ ہی دلتا ہی چو پیشی مگو تی چان دلتا ہی چو پیشی موجا پینچ دلتا ہی چو پوشی بجی ای ای فتح کی ای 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 فتح چان ده سی ها کی هشت ایک سانا چان سال پینچ بانی مگو تی دلتا ہی چو پوشی چند درکف؟ سوال پینجه که دلیرش سوال پینجه ده همی توشی وان هر دو کیاساش دلتای چو پیشی پاشی هجمار که آن اگر تا دلتای چو پیشی هجمار کر حوجانا که تیا پاشی هجمار که اکثر اوی سا موجب دیگه سوال پینجه نفس هجماره بس نشانه جدا دینین پرسیارا دوی راینان کار بگیری حل کن سیارا دوید بشتن شیوه که رونکیر یه وزه اوه نوی بکشه بوه کار لکه او باه ای ای نزکی ای ای چنده صدو بیستو پنج کیلو جول پر مولا ای ای فتحه اکسانه هشته و شش کیلو جول پر مولا لیره بجیت کار لیکه را لسر آسته وزا صفر دانه یعنی وزا کار لیکه اکسان صفر کیلو جول پر مول پشتی با های دلتای چا پیشی پاشی هشمار بکه و آیا کار لیکر می داره اون کار لیکر میشه لیره یعنی با های دلتای چا پیشی چنده دلتا ای چا کارلی کا پاشیش چنده بیتی بوم نینه چگم یعنی وقتی تو وینه چید که احتمال بوده هل بجارتنا وینه دونه چار وینه بشته کیش وانه وینه وی پرسیاره وقتی تو وینه تینیه داره وزا برهم ها وزا کارلی کا و آلازه چاله کرده دزانه چونکه اگر تو زانه ای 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 فتح دانه لره ای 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 فتح داته بس تو موزه تر ای که ماده کارلیک و ماده برهما و وزه آلوزه چهارا کری نزانه بری بجین ام وی پسیاری حل بکن یه گوتی بومن دیار که کارلی گرمی داره آن گرمی میشه ام سه شکلات شن دیار که کارلی گرمی داره آن گرمی میشه یا ای که اپرای که دلتا ایچ اگر کارلی که پیشیه در کف موجب بشه کالی گرمی میشه شرط کالی کا پیشیه اگر در کف ساب یعنی او کالی کا گرمی داره او یک یا دوه اب اگر اوزا ماده کارلیک اوزا ماده برن اگر اوزا بر همه زور در بید کالی کا کالی گرمی میشه اگر اوزا کالی کا ماسر بید مگوته تا کالی گرمی داره او دو ریک ریکاسه بای ای ای و ای فتح دزانی که آیا کالی که ما گرمی در آن گرمی میشه من چه گوتن گو؟ من گوت اگر ها تو ای ای مازانتر بیت ای ای فتح که آتا کالی گرمی میشه که آتا دلتای چا پیشه دید موجب در کفید یا باشه سال زانی بود چون که ای 125 و 86 کی ماستره ای ای ماسره که آتا بزان او کارلی گرمی میشه بید او حلک اکثر دزانی مادم گرمی میشه که آتا وزا برهم ها زودتر الوزا ماده کالی گریه برهم وزا ماده کالی که صفر هنی که آتا برهم ماسر الصفر بزانه بید او پرسیاری حلیش که ای دزانی دی اینین وزا کارلی که و برهم ها ام دهجمار ادلتا چشمار کنی کم چون اگه هم سکه اینه دلتا ایچا پیشیه که همچه دلتا ایچا پیشیه بجینه وزا برهم که وزا ماده برهم که وزا ماده کارلک لیره ام وی آسای نشین دلتا ایچا مارکین بود چون که ما کارلک های ما برهم نیه اگر ما گوت همشین دو شکلات دلتای چشمار بگین
V osu eşiğe delta H op eşiğe. Eksane. EA. Game. EA fet. EA çanda 125 kJ per mol. EA fet 86 kJ per mol. Kavta delta H op eşiğe de çanda kevit. Der kevitin. Siyone kJ per mol. دلتا اتش او باشي حسكتو حل نوكي اكس ار دي زانب سالب بس ام دي حل كن جيني اي اي فتحة كيم اي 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 فتحة چان ده هشتي و شاشة كيم صاد و بيستو بنش هج مارا بچي كيم جمارا كم اصف كيت در كبيت سالب سالب چان سالب سيونه كيلو جول پير مول كاتا ما دلتا اتش او باشي باشي هج مار كر ام دي اينين بروینه ایدی به توبزانی بای اوزا برم چنده و آلوز چنده باشه اگر ام بجین ای ای اکسانه آلوز کم کارلیک آلوز منیه ای ای چنده 125 وزا آلوزی چارا کری منیه گیم کالک چند صفره مگوت تا هر گاوا تدید وزا ماده کالکری صفره همجاره وزا آلوزی چارا کری اکسانه چند یه چند دیتا 125 کیلو جول پر مول اگر ما وزا آلوزانی هم نشین وزا برهمیشش مار بکن وزا برهم اگر هم بچین ای فتحه اکسانه وزا آلوز کم وزا ماده برهم ای چنده هشته و ششه آلوز چنده مینو داری 125 برهم منیه لیره وزا برهم اکسانه بینه ورخه بیش با ورخه بیش سادو بیستو پینچ کم هشتی و شش دیچن درکویتن درکویتن سیو نه کیلو جول پر مول یاده بزانه وزا کار لیکا چنده پرسیوری گوتیم از صفره وزا برهم تقریبا لیره کویت ایره سیونت کویت ایره اوزا برهم آلوز چند درکوید؟ آلوز 125 درکوید که آده دفعه بینه هجمار که باشه تو چه ماله را مادم دالتا ایچ اینو داره دالتا ایچ هدله را تو چه ورکی بکار بینه تو چه ورکیش کار دیدن بو هجمار کنه دالتا ایچ یا پیشی یا پاشیه بس اگر دفعه لیرا به تو ورکی بکار بینه وزا برهم رو بینه داره برهم رو زانی نداره چکی دلتا ایچ رو پیشیه تا اینو داره اید بیشنه برهم کم کارلک دلتا ایچ رو پیشیه تا اینو داره سیو نه برهم تا نبی کارلک چند از صفره که آتا هر گاوا وزا ماده کارلک صفر رو بید که آتا وزا برهم رو اکسان هم دلتا ایچ سیو نداره که باشه هنی توشی گلک ریکابشه دلتا چه اجمار بکنی درش مزانی وزا کالیکا صفر بی یا برهم ها سیونه بی کی ماستر برهم که آده کالیکا ما کالیکا که گرمی میشه باشه اگر دلتا اچ یا پیشی موجب بی که آده کالیکا گرمی میشه که آده ام شین سه رکاب شین دیار که این که آیا کالیکا گرمی دیران گرمی میشه پریکا دلتا اچه پریکا جدایت نبرا وزا ماده کالیکا وزا ماده برهم و پریکا ای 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 فتح همشین هر بزانی که آیا کالیکا ما گرمی ده ران گرمی میشه ما دیره تیبین یکی اگر ده پرسیاری ده وزا کالیکا را ندابید چون گل جورا لیره گوتی کالیکا را سر آستی وزی صفر دانه بس گل جورا بحث نکردن اگر بحث نکرد ندو یعنی بزان صفره باشه
و اگر پرسیارش داد دلتا اچ خودی بشته کالیکا پیشیان یا باشیه. پس اگر بوده دیار نکر که کالیکا پیشیه یا باشیه تو دب کالیکا پیشیش مارکب زانه. باشه دین پرسیار سی حل کن وینه که شیرون کلی وزده بو کالیکا پیشته منا کشی تو پیشهر وکی لیره یعنی وزا کارلیکا یا برهم بزانه گل آروز اکثر رزانه وینه چیه بشته ای ای 154 کیلو جول پر مول، دلتا اچ 136 کیلو جول پر مول، بهای ای ای هجمار میگه. لیره دلتا اچ نگوت یمه. گرمی دران گرمی میشه. اگر نگوته ته تو دب گرمی، این افو، تو دب کالیکا پیشی دانه. کالیکا پیشیه. مادم، تب کالیکا پیشی اجمار کر او کالیکا پیشی موجبه که آتب زانه کالیکا ما کالیکا که گرمی میشه بری همچین به های دلت ای ای فتح بینی داری زانه دوید ای ای فتح هلوه اجماری کم در بید چون که کالیکا گرمی میشه دا نگوته ای ای ماسترال ای ای فتح واضحه؟ ام دینین ای ای هجمار کن ای فتح ای یاسا همشین و یاسا ریکا کرد هجمار کن همشین دلتا ای جا پیشیه اکسانه ای ای گیم ای فتح دلتا ای جا پیشی چنده 136 کیلو جول پر مول ای ای چنده 154 کیلو جول پر مولکم یه فتح یه فتح چنده؟ اوی بین افراخه اوش بفراخه یاد ای ای فتح اکسانه هی بیشه 154 کیلو جول پر مول کم 136 کیلو جول پر مول اکسانه چند؟ دیدار که بیدم هشته و افو دیده که بیتن هشته کیلو جول پر مول هی مگو داتا مادم کالیکا ما بوده دیار نکی دیگه که پیشون یا پاشه تو دی پیش دانی مادم موجا بیشه که اوتا کالی گری میشه مادم گری میشه یه مسترال یه فتح وقتی تو یه دینی داری دید موجا بیت یه فتح بس وید کیم داری دیدش ماری چند در کفت هشته در کفت باشه بس اگر پرسیاری گوته اوزا آلوز رو بومینه داری اوزا آلوز چارا کری هشمار بگه بجه ای ای اکسان اوزا آلوز کم اوزا ماده کارلیک نگوت اگر کارلیک ندامه اوزاوی که آتا صفره آلوز منیه گیم صفر ایش میاد ما چنده 154 هر گاو ما گوتی وزا کالیکا صفر بیت وزا آلوز اکسانه ای در کف ای چن 154 و یا برمش تو جمع بگی وزا برم باشه تو چی دوری کاش ما بگی اولا هایده ده بیتم پرسیار هفته و 21 پیدا شما بنده شوید رون کنید تو چکه یعنی وقتی بیت شوید رون کنید یعنی بزانه وزا برهم با چنده یا کالیکا چنده وبزانش بزا آلوز چارا کری چنده هنگی یک سر زانی وینه چکی بس اگر گوته بو من ای ای و ای فتح بینه تو دی آساب کارینه به تو به دوی وینهش بی لیره بشته اگر ای ای فتح 40 کیلو جول پر مول بید دلتای چا پیشی ایش سالب ده بید کیلو جول پر مول به امچین حلگه یکی امجا بزانه مادم دلتای چه پیشی سال و که اوتا گرمی چه؟ گرمی داره. مادم گرمی در بید ای ای فتح مسترال ای ای اونو بید سال بیش در کرد. بس مهم نوید ای ای فتح مسترال بید ای ای وقتی هم ای ای تینه در ای ای چند در کف سی و چند در چله که اوتا ای ای کم داره ای فتح مادم یا پاشیه یا پیشی سال بید دلتای چه که اوتا دلتای چه پیشیه یا پاشی در کرد چه موجه و کیکن بس نشانه فرق باشه لیره بو ویب سیاره سکی بو ویب سیاره اگه هم ای ای بینی نداره
و یه عفو دلتا ایچا باشیه. لیره دلتا ایچا پیشیه سالبه. که اوتا کار لیکامه بزانه گرمی چه؟ گرمی داره. مادم گرمی داری بزانه ای ای فتحه مسترال یه. ای ای بیسته. نوید ای ای فتحه الوی بیسته مصر بید. سالب یعنی عفو نوید سالب بید. یه فتحه چنده؟ 112 کیلو جو پرموله. دلتا ای چو پیشی سالبه نوتو پنج که وقتا او موجب نوتو پنج بید. یه دیش تمام شد. بعد پیتر وینا گفت چی حلش کی؟ اگر دلتا ای چو بینه داری آن اگر حل بجوردن بیدو کاری بیده حل بجورد. نگه حل کن بید تو حل که دزانی بای ای یان ای فتح یان دلتا ای چه هجمار که. باشه اوی وینش تو چی که؟ پرسیاره کبسانایی. اوه اوزا رخی چپی اوزا ماده کار لیکه. Eve aluzi çara kiriye. Eve uzun modi berhem ala kirasti. Eve hücmar uke. Bahay dua. Ma yasayı ta yasayı topkar bir nedir. Eve çend, eve çend, eve çend. Pırsiyara şazdış. Her nefsi bir pırsiyari bi. Ve ney dua ta. Bitti bu unvan hücmar uke. از این بیته اوه نجمار که اوه دی تو حلکه باشه اوه اوزا چیه بزانه کار لگه اوه اوزا چیه برهمه اوه اوزا چیه آلوزه چرا که باشه اگر ام میکم جار دلتا چی بینه داره یا پیشیه هده لیره چیکن دلتا ایچا پیشیه بجی وزا برهم که موزا کار لیک وزا برهم چنده؟ شسته که موزا بر کار لیک چنده سالب؟ بیسته یاوتا شست کو بیست اکسانه چند؟ هشته یاوتا دلتا ایچا پیشیه هشته کیلو جول پر مولا باشه یا باشی حوجانو گت حل کم مادم اول موجبت بیده سالم هشته کیلو جول پر مول مادم دلتای جا پیشیه موجبه که اوتا کالی کام گرمی میشه یعنی بزاند دوید ای ای مصر بید ای ای فتح دینین یه هجمار که دلتا ایچا ام دی بجین ایکم جایر ام دیشین بزا آلوز هجمار که ای ای اکسانه بزا آلوز افو آلوس حرف جانو گت ام بینه داری چنده؟ وینه داده هم هشته که اتوز آلوس چنده؟ هشته کیلو جول پر مولا ای ای دهج مارکن ای ای بجینه آلوس کم اوزا ماده کارلیک آلوس چنده؟ هشته ماده کارلیک چنده؟ سال بیسته که اوتا اد بیتا چند بیتا سات یای سات کیلو جول پر مول دوید یای فتح الوی جموری کم تر بیت یای فتح یک سانه مجین آلوس کم بر هم آلوس هشته بر هم چنده شسته که اوتا بیتا چند بیتا 20 کیلو جول پر مول ای کی ماستر هم گفت ای ماستر ای چنده 100 کیلو جول پر مولا ای ای فتح حد بیت چند بیت 20 کیلو جول پر مول اوی دیش تو چکر همان شواس بینه دو تا دشه پاسته بینه شوان را اجمار که اف پرسیوارا ویزواریه اف وینه دو بیامه اف وینه بیت وینه بیت ده بیشتی کیجوان راستن لیره تو
يعني بيت فينا قد شيء هم جوري هل بجور ناس كي خراح حال كي يكام جور بس بينا بزانا ووزو مودي برهما افو مودي كارليكا او وزو مودي برهما كي ماسترا كارليك صفرا برهم چند سال بچله کی ماسترا وزو کارلیکا که اوتا کارلیکا ما گرمی چیه؟ گرمی داره مودم گرمی در بید که اوتا دلتو ای چا بیشیه دی بیتا چه دی بیتا سالب که اوتا سالب چله ای سالب آنیه که اوتا به درسته جنی دلتو ای چا بجین برهم کم کارلیک برهم چند ده؟ سالب چله کالیک چند ده صفره یا چند بیه سالب چل وز آلوز چالا کرید که تا بیست؟ بله ای ای 6 کیلو جول پر موله ایرا گملی را چه که این ای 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 فتحه آلوز گیم برم آلوز چنده بیسته گیم برم چنده سالب چله که آتا بیا چند شست که آتا بیشا درست همی درست بله همی درست سکر پرسیارا ای که پرسیارا ویزاریه بشه دکاری که تا دلتا ایچا پاشیه سالب 30 کیلو جوله بشه ای ایش 40 کیلو جوله بشتی بای ای فتح چند دلتای چا باشیه دلتای چا باشیه سالبه که آتا دلتای چا بیشیه دویتا چه موجب موجب سی مادم دلتای چا بیشیه موجبه که آتا کالیکا ما گرمی چیه گرمی میشه مادم گرمی میشه بید که آتا بزانه ای ای مسترل ای ای فتح باشه لیره سکه هل بجارت نه موجب ده سالب ده موجب هفته سالب هفته یکم جار سالب و پای داری نابید سالب بن ای ای نابید سالب بن ای دو مانه به بی تو حل که مادم گرمی مجه ما گوتی ای ای مصرل ای ای فتحه ای ای چنده چله نوید او کیم در بید چله هفته چه نابید که آتا کیا درسته ده اونش حل که او رکت مو بوده حل کرید تو شی واره گاب کار بینی بو هجمار کنا ای ای فتحه بسو و رکتو بیتیونا کتر حل که پس یه رده بشه دکاله که دا ای ای 125 کیلو جوله یه ای فتح 86 به های دلتا ای چه بو کاله که باشیه سه که کاله که باشیه چنده مادم ای ای مسترال ای ای فتح که تا کاله که پیشیه دوید موجب بید دلتا ای چه باشیه دوید ساله بید یا پاشیه سال هنی تی او موچا پاونینه ایکل واندو هنگی دی حل که باشه بجیه دلتا ایچا پاشیه هید بجیه ای ای فتحه کم ای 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 فتحه هشته و ششه کم صد و بیستو پنج اکسانه چند بیتا سیهو نه اب سال کیا تا کیا درسته برسوا دی برسه و درسته پرسیارا سه بشید کالی که دا دلتا ایچا پاشیه سالب 40 کیلو جول پر موله او ای ای فتح هش سیه کی جوان یا راسته بوی کالی که دین دلتا ایچا پیشیش مارگی یا پیشیه دی درکوید چه درکوید موجب کیلو جول پر مول باشه بو یا پیشیه یا دا کالی که ما گرمی میشه اف جوری کالی که گرمی میشه چون شر کالی که پیشیه مادم کالی که پیشیه که اوتا ای ای ماسترال ای ای فتح باشه ای کالی گرمی میشه بله ای ماسترال ای فتح بله بس که این کاوش درسته آن نه گیده حل که مادم چون تا دلتا ایچ هیا و تا یه فتح شده شه دلتا ایچ افو یه اینش مارکه دلتا ایچ ها پیشه ای ای کم یه فتح دلتا ایچ ها پیشه چنده
Çöle. Yay fetha meniye. Afu yay. Yay fetha çende siye. Ya tabi bina varakhay. Fijba varakhay. EA Dert ki bitçen Hafı bazı bir bağ var Xay çıkayım EA dvetin Bir bağ var Xay Di bitti çen Di bitti haftı Ya da bak halat Ya da adres çe Bersi fo biv Si bersi fo Rasta Pırsı yora çare Uza çala kirin eve Uza piyeti ya bikini alozi çala kiri bali Kiyemtirin uza piyeti ya bu vekeftina kari ger او کمترین برا جو زو پیتی بی بو گورینا کاری کاره بو آلزی چالا کری دی همی راسن که آتا همی درست او کالی که نوزاد چالا کرنان یا زور اگر نوزاد چالا کرنه یا زور بید کالی که یوی دیه باشه اگر هچان نوزاد چالا کرنه یا زور بید مگود او کالی یا هی دیه چونکه مگود ای ای یا زور کالی که چیه یا هی دیه کشوان راسته بو کالی که گرمی در آلوزی چالا کری مستر الوزا برماتی او کالی کری خلطه او کالی که گرمی میشه آلوز و مستر الوزا کالی که و کالی کهش مستر الوزا برما بله که آتا برسا درست اوه آلوز بچوکتر نخیره و خلطه آلوز بچوکتر خلطه اوه ایجار خلطه نا بچون که وزا آلوزا مگو ته همون جاره مستر ال کالی که برما برسیار هفته بشید کالی که دا اگر وزا ماده کالی کری سال بیز بیت ماده کارلیک یک سانه سال بیست و ماده برهم شیز بید شیز بس موجه باشه کیلو جول پر مول وزا چالا کرنه بو کالیکا پیشی ای ای که تا سات اره وزا چالا کرنه بو کالیکا پاشی چنده لیره مگود وزا چالا کرنه کالیکا پاشی اپونو بیست سال بن باشه لیره ام دی اینین ای فتح مارکن یعنی اوزا چاله کردی مکاله که پاشی یعنی ای فتح باشه او بزانش بریم حل کن از پیتی بی حل کردنی نیه او اوزا کالی که برهما دهت اوزا کی مصره اوزا برهما که اوزا کالی که ما گرمی مجه مادم کالی گرمی مجه که اوزا بزانه ای ای مصره ای ای فتح یه چند ده؟ ساده دوید بچکتر بیت ساده بس لیره هر دوک بچکتر دید دوید حل کن لیره مادم هر دوک بچکتر ساده دوید حل کن باشه؟ بسان آیش یا سو خوب کار بینه بجندال تو ای چاب مهدال تو ای چش نیه بس گرمی مجه بجندال تو ای چه اکسانه وزا برهم اگر یا پیشی بینین که این وزا کار لیک برهم چند ده؟ شسته گیم کالک چنده سال بیسته که تا دلتاش بیا چند هشته دلتای چا پیشیه اکسانه ای ای کم ای ای فتح دلتای چا پیشیه هشته باشه ای ای چنده یادم پرسیاری ساده کم ای ای فتح اوی بینا ورخه اویش با ورخه که تا ای ای فتح اکسان چند بیست که آتا برس با درست بیه اوه بابت میوه جاری بی بشکایی که ما بحث لیکر تو چی پرسیار زیدتر حل که بابت که بسانایی هیوی دارین مشیا بیت مفاقی بگینین انگو حتی درس ها بیت ببینم خیر سرکفتی بیم